أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. حمد رب عالم ربين، صلاة و سلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن، وصلاة و سلام لسر أهلي وي وأصحابي وي تبكى بن حتى روجا قيامتي. قال مسلمانا دبي صحبتا خدا أمي بحثا قصك جي قصتي قرآن بكن. معلومة د قرآن دا بچاوا خدا عز وجل بحثا وحدانیت دکی، یک بونا خدا دکی، بچاوا بحثا معاملات دکی. خدا عز وجل قصتا جيت قرآن دتيني جبونا كو ام الفا قصتا ميزينن و ام جوا عبرتي بسطينن. اف قصتا قو امي بيجن د سورة كهف دا درباس دبي. اف قصت بحثا دزلاما دكي، يك جي زنگينا و يك جي فقيرة. يه زنگين كبارة و مشركة، و يه فقير مسلمانة. قال مسلمانة خدا عز وجل پیغمبر عليه الصلاة والسلام رد بيجي دبيج مشركي مكهرة مسألة هردو زلاما بيجا. اف هردو زلام دبيج بنو إسرائيليا بون. وقتی باوی و امر میراسا باوی خوا لوا کرن. یکی جوا یعنی یه مشرک مال خوا هنک جه دا ببخچه کش خورا کری و خانیه کش خورا آوا کر و اشیاش خورا کرین، خزمت چیش خورا کرین و یه مؤمن مال خوا دریا خوده دا خرچ کر. يعني وقتی کو برای وی مشرک بخچه کری ویجی قاسی مصرفا وی بخچه صدقه دا گویا ربی الاخرت بخچه کی بده من. وقتی برای وی خانی آوا کر قاسی مصرفا وی خانی وی فقیر ای مؤمن دریا خود دا گویا ربی الاخرت خانی بده من. يعني بویه دی جبو دنیای چو مصرف دکر یه مؤمن جی جبونا آخرت ولو مصرف دکر. اوه مؤمن فقیر کت، اما اوه مشرک زنگین بو. ایدی خدا عز وجل سورة كهف دا وهاد بيجي دبي واضرب لهم مثل الرجلين، دبي بيجي جوارا مثلا هردو زلاما ما دای یکی جوا دبخچه ج بخچه راس و دوراوی بخچه جی خورمت ده هبونا، يعني داره خورما هبونا. ام بیجن دبخچه دا ناوا بخچه میو هنا داره تری هنا و دکیلکا بخچه ده هاویر دوری وی جی داره خورما هبونا. و د ارا هر دو بخچه ده جی عرض هبوا جبونا کو زراعت چه بکی، يعني دخلی جیش خوره بچینی. اف هر دو بخچه فیکی گرتن و کیمایی دفیکی وادا چه نبو. و خدا عز وجل بیجه دو ارتا هر دو بخچه ده جی ما آف درخست بو چم جی دو ارتا هر دو بخچه ده دچو. يعني بخچه کی ولو خوش چه بو هم آب هبو، هم داره تری هبون، هم داره خورما هبون، هم عرض هبو جبونا زراعته. و وی بخچه وی وان هر دو بخچه وی زلامی فیکی گرد فیکی کی زحف. وقتی کو فیکی وی زیده بو اب انسان زنگین بو، يعني هر سال جه ام بیجن فیکی دستان زنگین بو. وی انسانی کبار بو بطر بو جه حواله خوره گوت گو برای وی الگوری تفسیری پیر خبر ددا گو مال من جیت بهتره و خدمتچی من او جی جیت بهترن، يعني
خۆژێ مەستر کرد ولو خۆ کبار کرد دبێ چوو کەتە ناو بەخچەی خۆدا ظلم لە نەفسا خۆت کرد ji بۆ ناکو خۆ کبارت کرد ظلم لە نەفسا خۆت کرد وها گوت وەختێ گۆ چوو لا بەخچەی خوا و مەیزان بەخچەی ولو خۆشە یعنی ئێدی خۆشبیر کرد ئەو نعمەتێک گۆ خودا دانێدا ji bîr kirin wiha got got ezan nakim got ev mal herê hîlakê yanî got ezan nakim got xilasbûnî ji vî bexçeyê me re hebe xilasbûnî ji vî bexçeyê me re nîne û dîsa wiha got got ezan nakim got qiyamet jî rabe yanî texmîna min nîne got qiyamet jî rabe şayet got qiyamet hebe û ez vegerme bal xudayê xwe ve ez ê meyzênim got malekî ji vî malê min diha bixêrtir li wê derê yê bigihê min yanî li axiretê Xwedê Teala ji vî malê min diha bêhtir dîsî yê bide min yanî mesela hem wiha got got ezan nakim malê min xilasbûnî jê re hebe û got ezan nakim got qiyamet jî rabe şayet got qiyamet rabe jî ez herme cem xuda dîsa xuda yê ji vî malî diha bêhtir bide min wextê got wiha got birayê wî yê mu'min jê re got bi hevdû re xeber didan û dibê di lav bexçe re diçûn û dihatin got heyra got ew xudayê got tu çê kiriye ji axê û peyra ji avê tu çê kiriya peyra mesela ew av dibê xwîn û goşt û dibê parçek goşt peyra hestî çê dibin ew hestî têne bi goşt girtin û ziman em bêguh çav yanî dibê însan yanî ew xudayê got tu ji axê çê kiriye û tu çend merhela re derbas kiriye heta got gihaya vê sewiyê heta tu bûye zilam ew xudayê got tu çê kiriye te înkara wî xudayî kir yanî wextê got ezan nakim got qiyamet rabe her wekî weke got xuda înkar bike însanekî got qiyametê înkar bike weke got xuda înkar bike yanî dibe kafir êdî birayî wî jê re got got ew xudayê got tu ji tunebûnê aniye hebûnê te aniye vê sewiyê te înkara wî xudayî kir lêbelê xuda Allah Rabbê min e ez şirîka ji Rabbê xwe re çê nakim ev ê misilman dibêjî û şîret li birayê xwe kirin got xwezîka wextê ku te hatî ketî nav bexçê xwe da te gotibana maşa Allah yanî wextê got te ev bexçê xwe wilo muezzem dît wilo bişînayî darê fêkî te fêkiyê wa zêde dît xwezîka te gotibana maşa Allah yanî tiştê got xuda dixwaze ew tişt çê dibe eger xwestina xuda nebane çê nedibû te gotibana la quwwete illa billah yanî quwwet nîne îla bi xudaya eger ne bi quweta xuda bana ne bi îmkanê got xuda dabane min nikarîbû vî bexçî çê bikim eger ku tu min kêmtir bibînê ji xwe ji cîhet mal ve û ji cîhet ewlada ve eger got tu wilo tu min kêmtirê xwe bibînî ez hîvî dikim got xuda ji vî malê te ji va bexçê te diha bixêrtir bidê min û ez hîvî dikim got xuda Azze ve Cella ezabekî ji asîmana bi ser bexçê te de bişênê got bexçê te paqij bibe rût bibe bibe şemîtonkî yanî wextê ku em bêjin mêw ew tê de nebênin dar nemênin bexçe rûd dibe yan jî got xuda ava bexçê te biçikênê û tu nikaribî got êdî li wê avê jî bigerihî yanî vîyê misilman wilo jê re got got xwezîka wextê tu çûbana tu ketî lav bexçê xwe de te gotibana maşa Allah tiştê got xuda dixwaze ew tişt çê dibe
و تا گوتبانه نین قوت الا بخدا يعني خوزيكا تولو قوتبانا اگر كنت بسبب مال خوا بسبب اولاد خوا بسبب خزمتچی خوا خوش مصدر ببینی از هیویتکم گو خدا جوی مالتا دها بخیر تر خدا بده من و گو خدا عذابکی اج آسیمانا بسر بخچیتا دا بشینه گو بخچیتا هر تلفی دبی گلک تی و نچو زمان زیده تی و نچو دبی فلاکت بسر بخچوی دهاتن جبونا بخچه خواه ام بیجن عنزل چه کربون چرداق چه کربون بوا فلاکتا او چرداقی گو چه کرن خرابون بخچوی یوق بو دبی اب انسان دبی پوشمان بو لسر وی مصرفا گو لیکری اوقا مصرف لیکر بو و با بخچا چو هلاکی وها قوت گو خوزیکا مشریک جرب خورا چه نکربانا يعني خبردانا حوالی وی هاتا بیراوی خبردانا برای وی هاتا بیراوی گو خوزیکا مشریک شخدارا چه نکربانا و تکسی گو آلیکاریاوی بکی جی نبو يعني کسکی گو آلیکاریاوی بکی گو نهیلن عذاب بسر بخچوی وی دوره تکسی ولو جی نبو جغین خدا پیبا وی جی نکاری بو کو آلیکاریا خوب که قارش خدا يعني گو نهیلی گو بخچوی هر هیلاکی ها هنگی ولیتی خدا خدا عز وجل انسان قنج مکافات ددیوا و انسان خراب جی عذاب ددیوا قال مسلمانا جوی قصه ما چه فهم کر دوی قصه دا وقتی گو خدا مال دام هو گرک مهو بطر نبی گرک مهو خو کبار نکی مهو خوش حوالی خوا چیتر نبینی يعني بسبب مال خوا گرک مهوش حوالی خوا خو چیتر نبینی یاد دوا وقتی گو خدا مال دام هو اولاد دانم هو نعمت المهو کرن گرک مهو شکر وان نعمتا بکی مثلا خدا مال دام هو گرک مهو پی صدقا بده مهو زکاتا وی بده نگو مهو نان کوریه بکی مهو بیجه دا اف مال مقوتا خوا پیدا کریا اگر گو نش خوده بی نحده مهو گو مهو مال پیدا بکی مادم کی گو دائن بخدایا گرک مهو شکر نعمت خدا بکی خدا عز وجل بیجه دبی اگر گو ون شکر بکن از نعمت خوا لسر و زیده بکم اما وقتی ون نانکوریه بکن عذاب من شدت لیا وکا جبهر دو انسان وکا بی انسانی زنگین خدا مال دایی دا نعمت لے کرن اما نانکوری کر قیامت انکار کر و گو تا حواله خو گو اشتا چیترم مال مجیت بهترا اولاد مجیت بهترن يعني خو بطر کر خدا عز وجل چکر عذاب بسر مالوی دا آنی مالوی چو تلف پوشمان بو گلی مسلمانا مثلا جوه مسئله انسان مؤمن و انسان کافر جی انسان مؤمن دلیوا رحد بی انسان کافر دلیوا دوام لی ابریندارا يعني دلیوا نرحتا چقا مالوا هبجی دلیوا نرحتا و خسراندن یکو بطر بی یکو شریکش خدا را چکه او انسان یه وری خسری اما یکو باوریای خود هبه قناعتاوی هبه او انسان خدا عز وجل یه مکافات بدیه دل آخرته و یه خی خوشیه ده گلی مسلمانا گرک نعمت گو خدا دانم هو مهو شکری و نعمتا بکی و مهو خو بطر نکی مهو کبارتی نکی قنجی لجم خدا نب مالا انسان کی گو مالی وی هبه نکو لجم خدا هنگی قیمت حتی مالی وی هیا انسان کی گو فقیر به حاشا نگو خود تعالی قیمت نادی وی انسانی جبروی که ای فقیرا بلکی زنگینی جی
و فقیری جی هەردوو بخودانە یعنی ئیمتیحانەنە ئینسانێ زەنگین بزەنگین بوونێ تێ ئیمتیحانەکردن و ئینسانێ فەقیر بفەقیر بوونێ تێ ئیمتیحانەکردن کیژ وا ئیمتیحانە خۆ خۆشک دەرباس بکەی دە ئاخرەتێدا جهێ وا یێ خۆش بێ ئەما وەختێ گۆ ئیمتیحانە خوا دەرباس نەکەن یەکەم نەسقنتیێدا ئێدی خدا عەزە وەجەلا لقارشێ با نعمەتێ گۆدایی ما شکر بکەی نەسیبێ ما و قەناعەتێ بکەی نەسیبێ ما و خدا عەزە وەجەلا زارۆکێ ما ساڵح بکەی و خدا عەزە وەجەلا مەبگەرێنێ ژوانێ گۆ لمێژ دکن و لەسەر لمێژێ دەوام دکن و زوریەتا مەژی بگەرێنێ ژوانێک و لەسەر لمێژێ دەوام دکن خدا عەزە وەجەلا دوعای ما قبول بکەی خدا عەزە وەجەلا ما و دێوباوێ ما و تەمامێ مسلمانە عەفو بکەی ڕۆژە قیامەتێ و خدا عەزە وەجەلا مە بگەرێنێ ژوانێک گۆ لگۆری قورئانێ دچن ئەمرێ قورئانێ و لگۆری سنەتا پێغەمبەر عەلەیهی سەلام دچن یعنی ئەمرێ قورئانێ و ئەمرێ سنەتا پێغەمبەر عەلەیهی سەلام بجهتێنن و خدا عەزە وەجەلا دو دنیایژی قەنجێ بدێ ما و دە ئاخرەتێدەژی قەنجێ بدێ ما و مەژ عەزابێ ئێگر محافەزە بکەی خەبەردانە ما داوی حەمد ji Rabbê alemê re bin.